انڈرسٹینڈ کنگ۔ نوں تئی سرزمین ءِ سرا، بحیرہ ہرمز ءِ سرا پورا دنیا ءِ سجے پولیٹکس بوگ ءَ ایں۔ بلوچ ءِ موقف ءَ بچار واجہ، چاہے لیگلی بچارے، چاہے انٹلیکچولی بچارے، پولیٹیکلی بچارے یا جرنلزم ءَ بچارے، ہنچو خوش فہمی ءِ شکار، ہنچیں کسانیں کسانیں موقف۔ بھئی، تو اسٹیک ہولڈر، ترا کس منتا، تئی موقف زورگ بوتا، ترا چیزے گوشگ بوتا، یا انچو وت سرا وا بیگانی شادی میں عبداللہ دیوانہ۔ ادا گراؤنڈ ءَ بھی ہمے وڑے، ما ادا نشتگ، ما گندگا کہ چکسے مزنیں پولیٹیکل موومنٹ بنگا ایں۔ ہچ پولیٹیکل موومنٹ، ہاں، وار زون ءَ من بار بار گوشتا، پولیٹیکل موومنٹ بنت نہ کن۔ تو آئی خود صرف اور صرف تو ہیومن رائٹ ایکٹیویزم کنے، گراؤنڈ ءَ چک تو برداشت کرت کنے، اور آئی اے عمل ءَ چہ 22 مارچ ءَ رند ءَ اے کریک ڈاؤن ءَ چہ زانگ بو کہ آئی ہیومن رائٹ ایکٹیویزم پسند نہ بی، سوشل میڈیا ایکٹیویزم پسند نہ بی، ایشی مطلب اے مؤثر اے، ایشی توکا اثر ہست اے۔ بلے نا، ہمیکہ ترا سوشل میڈیا ہا، مطلب، مئے کرا سیاسی ورکر نہ، سیاسی ملازم ہاں، معذرت گوما، یک تو اے۔ ہمے سوشل میڈیا ہا گندے، ہر چیز ماہر ترا رسی اور بلوچانی توکا اے، ترا اسرائیل ماہر رسی، ترا ایران رسی، ترا امریکہ رسی، ترا انڈیا رسی، ترا پاکستان رسی، بلے بلوچ حوالے تو ہچ چیز نہ گندے۔ اگر اک تئی کرا ماہر ہستے، تو گڑا قوم ما ادا نشتگ بدحال پرچا؟ ما بزگ پرچا؟ مئے مسئلہ پرچا حل بوت کت نہ کناں؟ تو واجہ تو وکیلانی کہ گپا ئے، یک تو اے وجہ ایں کہ سجیں انفلوئنسڈ چہ 20ویں ترمیمی رندا چوشیں مزنیں کس توقع مداری۔ ہاں، بی وائی سی فورمانی سرا روگا ایں یا لواحقین روگا ایں، من اے چیزا بالکل گوشاں کہ برواں، اے فائدہ مندے کہ تئی چیز ریکارڈا بیاہاں، آ نہ لوٹی کہ چیز تئی ریکارڈا بیاہاں۔ باقی گزارش ایش اے کہ پنچ لکھ قوما وکیلانا یک جا کئے کاں؟ دانشوران اگر ہستے تو یک جا کئے کاں آئی خدمتاں زوری؟ جرنلسٹاں کئے یک جا کاں؟ یک منا چہ میڈیا گروپ تو بلوچ پیش بدار۔ اسلام آباد چہ بگر جرمنی، یو کے اسکا بلوچ سرا یوٹیوبرز کئے آں؟ یوٹیوب چینل لوگ کئے آں؟ بلوچ میڈیا گروپ کجائیں؟ بلوچ لائر ونگ کجائیں؟ بلوچ اگر ڈاکٹر بلوچ نام تو بنتگا، اے بلوچ نہ آں، تئی تحریک نہ آں۔ انٹرنیشنلی بگر ادا لوکل تئی تحریک، پولیٹیکل موومنٹ، مسنگ پرسنز، لواحقین، یقین کا این جی اوز پروجیکٹ بنتا مردمانی خاطرہ، قومانی خاطرہ اور بعض ریسرچرانی خاطرہ، صرف اور صرف این جی اوز پروجیکٹ ہے۔ آ پروجیکٹ ہے، کیا یا فنڈنگ کا پرچا کہتے، چون کہتے، آ چیز بھی سرا سمجھگ لوٹی۔ بعض مردم گوشن کہ جی فلان کیس معاملہ نے توکا غیر بلوچ زرتگے، ما بالکل آئی حقا نہ آں، لیکن کجا آیا ما بلوچ کہ مردم آئی بزوری؟ سپریم کورٹ ءِ یک وکیل تئی کرا نہ، پروفیشنل وکیل، پروفیشنل